ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہے۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ۔ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا پاکیزہ ہستی۔ انتہائی ذی وقار معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، حضرت سیدہ ام سلمہ رضی اللہ عنہا، جو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بیوی ہن، آپ دی زوجہ ہن، اور ساݙی تہاݙی اماں جی ہن، انہاں نے ہک ݙینہوار عرض کیتی، اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم، جݙاں وی ذکر تھئے، مردیں دا تھئے، عورتیں دا ذکر کݙاہیں نہیں ہویا۔ قرآن مجید دی آیات تساں جیڑھیاں سب سݨیندے وے، انہیں اچ تقریباً مردیں دا ذکر ہے۔ وحی جیڑھی وی آندی ہے، اوں وحی اچ تقریباً مردیں دا ذکر ہے۔ اور تساں جیڑھی تعلیم ݙیندے وے، او وی تقریباً مردیں دے متعلق ہوندی۔ کیا عورتیں کوں رب نے پیدا نہیں کیتا؟ عورتیں دا ذکر کیوں نہیں؟ ٻہوں گھٹ ذکر ہوئے۔ نبی کریم علیہ السلام خاموش ہوئے۔ اللہ تبارک و تعالیٰ نے سورہ احزاب 22 سپارے دی ہک ایسی آیت کریمہ ذکر کیتی، جس آیت کریمہ وچ ہک واری نہ، ݙو واری نہ، عورت دا 10 واری رب نے ذکر کر چھوڑیا۔ او آیت کریمہ بڑی عظیم آیت کریمہ، إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات۔ مسلمان مرد، مسلمان عورتاں، مومن مرد، مومن عورتاں، فرمانبردار مرد، فرمانبردار عورتاں، روزے رکھݨ والے مرد، روزے رکھݨ والیاں عورتاں، سچے مرد، سچیاں عورتاں، صدقہ کرݨ والے مرد، صدقہ کرݨ والیاں عورتاں، اللہ دا ذکر کرݨ والے مرد، اللہ دا ذکر کرݨ والیاں عورتاں، اپݨی عزت دی حفاظت کرݨ والے مرد اور اپݨی عزت دی حفاظت کرݨ والیاں عورتاں۔ اللہ تعالیٰ نے فرمایا، جیڑھا نیکی دا کم مرد کریسن، اوہو نیکی دا کم عورت کریسی۔ أعد الله لهم، اللہ انہیں واسطے مغفرت تیار کیتی ہے، انہیں واسطے اللہ نے اجر عظیم تیار کیتا ہے۔ یعنی مردیں دے نال نال بیویاں دا وی ذکر قرآن وچ۔ ویسے جیڑھا لفظ ہے، يا أيها الذين آمنوا، اے ایماندارو، ایندے وچ مرد وی شامل ہن، عورتاں وی شامل ہن۔ جیڑھا لفظ ہے، يا أيها الناس، ایندے وچ مرد وی شامل ہن، عورتاں وی شامل ہن، پوری دنیا دے لوگ شامل ہن۔ لیکن سپیشلی علیحدہ مردیں دے نال نال اللہ نے عورتیں دا وی ذکر فرمایا۔ نبی علیہ الصلوٰۃ والسلام وی مردیں دے نال نال عورتیں دا ذکر کریندے ہن۔ میکوں وی کل پرسوں ہک دوست نے فون کیتے بھئی میڈیا تے تہاݙیاں تقریراں اساں سݨدے ہیں، لیکن عورتیں دے بارے بیان گھٹ ہے۔ اگر تھی سکے تے عورتیں دے متعلق وی چند باتاں حوصلہ افزائی دے طور تے ذکر کرو۔ کوشش کریساں کہ چند باتاں ضرور ذکر کراں۔ جتنا لوگ وی اساں ٻیٹھے ہیں، سارے عورتیں والے ہیں، عورتیں نال سارے دا تعلق ہے۔ اگر اساں تساں اے بات اڄ سکھی، سمجھی، ول ونڄ کے اپݨے عورتیں کوں سکھائی، سمجھائی، تے انشاءاللہ بڑا فائدہ تھیسی۔ نبی علیہ السلام عید دا خطبہ ݙیندے ہن، پہلے مردیں اچ خطبہ ݙیندے ہن، عورتیں دا وی باپردہ انتظام ہوندا۔ آپ مردیں وچوں فارغ تھی کے ول عورتیں دے مجمع اچ ݙیندے ہن۔ حضرت سیدنا بلال رضی اللہ عنہ آہدن، ہک عید تے میں نال ہاں۔ نبی علیہ السلام عورتیں دے مجمع اچ ونڄ کے پردے دی صورت اچ انہیں کوں فرمائے نے کہ میں ݙٹھے کہ تساں جہنم دی بھا اچ زیادہ ونڄدے۔ إني رأيتكن، میں تہاکوں ݙٹھے مرد جہنم اچ تھوڑے ہن، تساں عورتاں زیادہ ہیوے۔ آکھݨ لڳے، اللہ دے نبی، وجہ کیا ہے؟ آپ نے فرمایا، ݙو وجہ ہے۔ ہک وجہ اے کہ تكثرن اللعن، تساں مندے ڈھیر کریندے وے، غیبت ڈھیر کریندے وے، لعن طعن ہک ݙوجھے تے ڈھیر کریندے وے۔ مرد دی بنسبت۔ مرد وچ وی لعن طعن ہے، ہک ݙوجھے کوں تمپݨ ہے، لیکن عورت جیڑھی، او حد کے زیادہ ہک ݙوجھے تے لعن طعن کرݨ دا مزاج رکھدی ہے۔ ہک تہاݙے اچ اے بیماری ہے، تساں آپس اچ لعن طعن ڈھیر کریندے۔ ذرا نکا جیہاں مسئلہ بݨیا، ساری زندگی دیاں چنڳایاں بھلا کے عورت ایسے عجیب جیہے انداز اچ لعن طعن کریندی ہے، جیویں کہ جے ایندے نال کݙاہیں خیر دا معاملہ تھیا ہی نہ ہووے۔ اور تہاݙے اچ ݙوجھی وجہ اے ہے کہ تساں تکفرن العشیر، اپݨے شوہر تے اپݨے خاوندیں دی نافرمانی زیادہ کریندے۔ ہر او بات منیندیاں ہوسو جیڑھیاں بات تہاݙے مزاج دے مطابق ہووے، تہاݙے فائدے اچ ہووے۔ اور جیڑھی بات تہاݙے مزاج اور فائدے اچ نہیں، اگر او بات تہاݙا شوہر اور تہاکوں خاوند کرے، تساں انکار کریندے ہو۔ اے نبی سائیں دے جملے ہن، میݙے نہیں۔ آپ نے فرمایا خواتین کوں کہ تہاݙے اچ لعن طعن زیادہ ہے، مردیں دی نافرمانی زیادہ کریندے۔ اڳوں ول عورتیں بحث نہ کیتی ہے، ضد نہ کیتا ہے۔ آپ نال انہیں جھڳڑا نہ کیتا، بھئی اساں تے نہیں کہن سے، جیویں تساں ساکوں آہدے پئے، بلکہ انہاں نے تسلیم کیتا، ول عرض کیتی، اچھا اللہ دے نبی ہݨ ݙسو، اساں بچسوں کیویں جہنم توں؟ ساکوں طریقہ کار ݙسو تاکہ اساں جہنم دی بھا کے بچ ونڄوں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، تصدقن بها، صدقہ کیتا کرو، خیرات ڈھیر کیتی کرو، تساں جہنم دی بھا کے بچ ویسو۔ حضرت نبی صلی اللہ علیہ وسلم جیڑھے ویلے اے بات کیتی، حضرت بلال آہدن، عورتیں وچوں بڑا صدقہ جمع تھیا، میں کٹھا کرݨ والا ہامی۔ انہیں اپݨے کانٹے، زیورات، جو کجھ انہاں کے ہا، درہم دینار، انہاں نے سارا چادر اچ پا کے نبی سئیں دے سامݨے رکھ ݙتا۔ اور عرض کیتی، اللہ دے نبی، اساں صدقہ کریندے رہسوں، خاوندیں دی فرمانبرداری کریندے رہسوں، تے لعن طعن کے وی بچسوں، بس دعا کرو اللہ ساکوں جہنم کے بچا چھوڑے۔ نبی کریم علیہ السلام نے جتھاں مردیں دے بارے دین دی تعلیمات ݙتی ہے، اتھاں عورتیں دے بارے وی ݙتی ہے۔ عورت ہے جیڑھی، او زمین دی طرح ہوندی ہے۔ زمین اگر اچھی ہووے، فصل اچھی ہوندی ہے۔ عورت اچھی ہووے، اولاد اچھی ہوندی ہے۔ مرد دا جیڑھا سکون ہے، او عورت دے نال جڑیا ہویا ہے، اور مرد دی جیڑھی بے سکونی ہے، او وی عورت دے نال جڑی ہوئی ہے۔ مرد دا جیڑھا برکت والا معاملہ ہے، او وی عورت دے نال جڑیا ہویا ہے، اور مرد دی جیڑھی بے برکتی ہے، او وی عورت نال جڑی ہوئی ہے۔ مرد دا اتفاق ہے جیڑھا بھراویں نال، پیو ماء نال، رشتہ داریں نال، او وی عورت نال جڑیا ہویا ہے۔ اور مرد دے جیڑھے جھگڑے ہن، جھیڑے ہن، او وی عورت نال جڑیا ہویا ہے۔ مرد دی حوصلہ افزائی، مرد دی دلیری، مرد دا صبر، مرد دی بہادری، مرد دی مہمان نوازی عورت نال جڑی ہوئی ہے۔ اور مرد دی بزدلی، مرد دی جیڑھی کم ظرفی ہے، او وی عورت نال جڑی ہوئی ہے۔ عورت دا بڑا کردار ہے۔ نبی کریم علیہ السلام نے مرد دے حقوق ݙسائے عورت کوں، اور عورت کوں مرد دا احترام ݙسایا۔ ہک عورت آئی، آ کر کے آکھݨ لڳی، اللہ دے نبی، میݙی طبیعت وچ نا کجھ غصہ ہے، میں غصہ کریندی ہاں، جوشیلی طبیعت دی ہاں، لیکن میں شادی کائنی کیتی۔ تے تساں فرمیندے ہو کہ خاوند دا احترام کرݨے، اطاعت کرݨے۔ اگر اللہ دے علاوہ غیر کوں سجدے دی اجازت ہوندی، اللہ عورت کوں حکم ݙیوے ہا کہ مرد دے اڳوں سجدہ کرے، اپݨے مرد دے اڳوں، اپݨے خاوند دے اڳوں۔ اتنی تعظیم ذکر ہے اسلام وچ۔ اللہ دے نبی، میݙی طبیعت ہے جیڑھی او غصے آلی ہے، میں برداشت گھٹ کریندی ہاں، تے اگر ایں انداز نال میݙا نکاح تھی ڳیا تے میں ول کیا کر سڳساں؟ میݙے کنے تاں نہیں تھیندا، برداشت اوکھی تھیندی ہے، میݙے واسطے کیا حکم ہے، میں کیا کراں؟ نبی علیہ السلام نے فرمایا، عورت واسطے اے تعلیم ہے، مرد دے جسم تے اگر ملے پھوڑے پیپ نکتی پئی ہووے تے عورت کوں اگر مجبوراً، اگر عورت کوں مجبوراً اپݨے خاوند اور اپݨے شوہر دے جسم دی پیپ وی پیوݨی پووے مجبوراً، تے او پیوے، اوندے وچ غصہ نہ کرے اور چپ کر کے اپݨے شوہر کوں اپݨے سر دا تاج اور بادشاہ سمجھ کے ایں انداز تک وی عورت ونڄݨی چاہیدی۔ او آکھݨ لڳی، اللہ دے نبی، میݙے کنے نہیں تھیندا، میں نہ کر سڳساں۔ آپ نے فرمایا، اگر توں نہ کر سڳیں، ول میݙا مشورہ ایہ ہے، ول نکاح نہ کریں، شادی نہ کریں۔ ورنہ اے خاوند ہے جیڑھا، شادی دے بعد اگر تیں اپݨے شوہر دا احترام نہ کیتا، تاں سمجھیں ایہو شوہر تیݙے واسطے جنت دے بجائے جہنم بݨسی۔ اوں کنے بہتر ہے توں نکاح نہ کر، نکاح کریسیں تے اے مرد کوں انگلی دے اتے کھݙاوݨ آلی جیڑھی ڳالھ ہے، اے جہنم دی بھا دا ذریعہ بݨدی ہے۔ نکاح کرݨ دے بعد مرد کوں اپݨا نوکر سمجھݨا تے اپݨے تابع سمجھݨا، اے جہنم دے داخلے دا سبب ہے۔ اوں کنے بہتر ہے توں نکاح ہی نہ کر۔ آکھݨ لڳی، میݙا وعدہ ہے، میں نکاح ہی نہ کریساں تے زنا ہی نہ کریساں، بدکاری نہ کریساں، جے تئیں جیندی رہساں، کیونکہ میݙی طبیعت دا مسئلہ ہے، میݙے کنے برداشت نہیں تھیندی۔ ہو سڳدے نکاح دے بعد میں اچا الا ٻہاں، ہو سڳدے نکاح دے بعد میں گستاخی کر ٻہاں تے میݙے واسطے جہنم دی بھا مقدر بݨے۔ اوں کنے بہتر میں او کم ہی نہ کریساں، جیڑھے کم نال اللہ میکوں جہنمی بݨاوے۔ عورتیں دی وی تعلیم دا ذکر ہے۔ نبی علیہ السلام جمعہ پڑھیندے ہن، مردیں کوں تے نال عورتاں وی جمعہ پڑھیاں۔ نبی کریم علیہ السلام جیڑھی بات مردیں کوں کرن ہا، اوہا بات عورتیں کوں وی کرن ہا۔ اللہ دے پیغمبر دا جیڑھا دین ہے، او جیویں مردیں واسطے ہے، اونویں عورتیں واسطے ہے۔ لیکن ساݙے ہاں عورتیں وچ دینداری دا رواج کائنی۔ ساݙے ہاں جیڑھے تنازعے، طلاقاں، جھڳڑے، رن مریدی تے مرد دا عورت دے پچھوں لڳݨا تے مرد دا اکھیں بند کر کے عورت دی تابعداری کرݨا اور عورت دا آکھݨ من کے اپݨے بھرا دا دشمن بݨ ونڄݨا، عورت دا آکھݨ من کے رشتہ داریں دا مخالف بݨ ونڄݨا، عورت دا آکھݨ آکھݨ من کے اپݨی اولاد کوں اپݨے گھر دے وچوں کڈھ چھوڑݨا، اے سب بے دینی دی وجہ ہے۔ عورت دے اندر اگر دین ہووے تے ایہو جیہاں گھر اللہ زمین دے اتے بڑے گھٹ نصیبے والے بݨیندے۔ عورت دی وی تعلیم۔ ہݨ میں تہاݙے سامݨے بات شروع کرݨ لڳاں، تھوڑا جیہاں تساں غور نال سمجھو، انشاءاللہ تہاکوں بڑا فائدہ تھیسی۔ اللہ قرآن وچ آہدے کہ جیڑھے اہل ایمان ہن، اہل ایمان، او جتھاں نمازی ہوندے ہن، جتھاں او روزے دار ہوندے ہن، جتھاں او باقی معاملات ہوندے ہن، انہاں دی ہک دعا ہوندی ہے، جیڑھی بار بار دعا کریندے ہن۔ اہل ایمان، قرآن آہدے، او باقی جتھاں دعائیں، روزی منگدے ہن، برکت منگدے ہن، حج دی توفیق منگدے ہن، اتھاں ہک دعا او اے وی منگدے ہن، کیا؟ کہ اللہ ساکوں ساݙیاں بیویاں نیک عطا فرما۔ اگر بیوی نیک نہ ہووے، ول تاں سمجھو نماز وی بے سکونی تھئی، حج وی ایویں بے چین تھیا، ول تے تہجد وی ایویں بے قراری والی صورت ہے، ول تے نہ صدقے دا مزہ، نہ زندگی دا مزہ۔ یعنی اے اہل ایمان دی نشانی ہوندی ہے۔ او کیا کریندے ہن؟ ربنا ھب لنا من ازواجنا، ھب لنا، عطا کر، ہبہ کر۔ جتھاں منگدے ہن کہ اللہ ساکوں ݙے، اتھاں پہلی پہلی چیز جیڑھی منگدے ہن، او نیک بیوی منگدے ہن۔ باقی چیزاں بعد وچ۔ اے کیݙی وݙی نکتے دی بات ہے۔ باقی چیزاں بعد وچ، برکت بعد وچ منگدے ہن، اولاد بعد وچ، اولاد دا حسن بعد وچ منگدے ہن، اولاد دی تربیت، پہلے آہدے ہن بیوی۔ اولاد کوں بھاویں میں جنج ݙے کوالیفائیڈ بݨا ݙیواں، میں اوکوں وݙا قابل بݨا ݙیواں، اگر اوندی اماں قابل نہیں تے اولاد قابل نہیں بݨ سڳدی۔ عورت دے اتے منحصر ہے۔ اولاد جیڑھی ہے، او مرد دی بنسبت عورت اپݨی اماں دے، اصل یونیورسٹی اماں دی جھولی ہوندی ہے، اماں دا دامن ہوندے، اماں دی شروع والی تربیت ہوندی ہے۔ جیڑھی نیچر، جیڑھا مزاج اے عورت اپݨے بچے کوں ݙیسی، اوہو مزاج ساری زندگی دے ٻالیں چ رہسی۔ ایں واسطے جیڑھے اہل ایمان ہوندے ہن نا، اڄ دے جمعے the message اے ہے کہ جتھاں دعا کرو نا کہ اللہ حج دی توفیق ݙے، عمرے دی توفیق ݙے، اللہ بارش ݙے، اللہ اتفاق ݙے، اللہ روزی ݙے، اللہ نمازی بݨا، اللہ برکت ݙے، اللہ اتفاق ݙے۔ میرے بھائیو، جتھاں اے دعائیں کرو، اتھاں ہک دعا قرآن آہدے، اے وی کیتی کرو، اللہ ساکوں نیک بیویاں عطا فرما۔ جیکوں اللہ نے ݙتیاں، او آکھے، اللہ ساݙے بیویاں کوں نیک بݨا، کیونکہ اے مین چیز ہے۔ اے بنیاد ہے، بندے کوں تباہ کریندی ہے اوندی عورت، اور بندے کوں وسا چھوڑیندی ہے تے اوندی عورت۔ سارا دارومدار عورت ہے۔ بندے دی پڑھائی کہیں کم دی نہیں ہوندی اگر عورت صحیح نہیں۔ بندے دا افسر ہونا کہیں کم دا نہیں اگر بندے دی عورت صحیح نہیں۔ بندے دا وݙے توں وݙا عہدے تے فائز ہونا کہیں کم دا نہیں اگر بندے دی عورت صحیح نہیں۔ اے ٻاہر ݙٹھا کر ساکوں لیکچر چھڑیندا، ٻاہر ݙٹھا کر ساکوں زبان کھلیندا، ٻاہر ݙٹھا کر ساکوں ہک ہک نکی نکی بات تے تنقیداں کریندا۔ لیکن اساں جیڑھے ویلے گھر ویندے ہیں، ول ساݙی کیفیت متضاد ہوندی ہے، الٹ ہوندی ہے۔ ایں نہیں ہووݨا چاہیدا۔ عورت جیڑھی ہے، نیک ہووݨا ضروری ہے۔ اے بندے دعا کریندے ہن، انہاں دی دعا قرآن وچ رب نے ذکر کیتی ہے، ربنا ھب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ ربنا، اے پروردگار، ھب لنا، ساکوں عطا کر، ساکوں عطا کر، من ازواجنا، ساݙیاں بیویاں، وذریاتنا، تے ساکوں ساݙیاں اولاداں عطا کر۔ اللہ دے کیہو جیہاں؟ اللہ دے بیویاں ایہو جیہاں نے۔ اے مومن دعا کریندے ہن، صحابہ دعا کریندے ہن، ولی دعا کریندے ہن۔ اللہ ساکوں ساݙیاں گھر والیاں ایہو جیہاں ݙے، قرۃ اعین، قرۃ اعین، جیڑھیاں بیویاں ساݙی تھکاوٹ دا علاج بݨن، جیڑھیاں بیویاں ساݙے آرام دا سبب بݨن، جیڑھیاں بیویاں ساݙے سکون دا ذریعہ بݨن، جیڑھیاں بیویاں ساݙے اکھاں دی ٹھنڈک بݨن، جیڑھیاں بیویاں دے آوݨ دے بعد اللہ ساݙی زندگی کوں سوکھا بݨا ݙے۔ ول کیا کر، ول ساکوں اولاد وی ایہو جہی ݙے، جیڑھی ساݙے اکھاں دی ٹھنڈک بݨا ݙے۔ ول کیا کر، اللہ دے ول تریجھی دعا کریندے ہن، واجعلنا للمتقین اماما۔ اللہ ول ایویں کر، ساکوں دنیا دا لیڈر بݨا ݙے۔ لیڈر والی دعا کہ پہلے اولاد دا نیک ہووݨ منگݨ ہے۔ لیڈر والی دعا کہ پہلے بیوی دا نیک منگݨ والی دعا ہے۔ یعنی جیڑھے بندے دی بیوی چنڳی ہووے، اولاد چنڳی ہوندی ہے۔ یعنی جیڑھے ویلے اولاد چنڳی ہووے، اللہ ول ایکوں دنیا دا لیڈر بݨا ݙیندے، اللہ ایکوں دنیا دا امام بݨا ݙیندے، اللہ ایکوں دنیا چ عزت دے تاج پوا ݙیندے۔ جیڑھے ویلے بیوی نیک نہ ہووے، اولاد نیک نہیں بݨدی، اولاد نیک نہ ہووے، معاشرے چ عزت نہیں بݨدی، لوکیں چ مقام نہیں بݨدا۔ ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما۔ بیوی چنڳی ہووے نا، بندہ چنڳی دیر تک رہندے، چنڳی دیر۔ بیوی چنڳی ہووے، بیماریاں دور تھی سڳدیاں۔ بیوی نیک حوصلے دا ذریعہ بݨدی ہے۔ یا اللہ، کیہو جئی نیک؟ اے جو منگدے ہن جو چنڳی دیر، نیک دیر، کیہو جئی؟ اللہ دے تہاݙا پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیڑھے ویلے غار اچ ویندے ہن، ونڄ کے ساری عبادت کریندے ہن، کلھے ویندے ہن تے کئی کئی ݙیہاڑاں راہندے ہن، روٹی پاݨی اپݨی نال چاتی ویندے ہن تے ونڄ کے سب سجدے کرن ہا، راتاں گزارن ہا، ݙینہہ گزارن ہا تے غار حرا اچ پیدل ویندے ہن، پہاڑی چڑھ ونڄن ہا، غار اچ ٻہن ہا، ساریاں عبادتاں کرن ہا، غار اچ عبادت پئے کریندے ہن۔ اساں جبریل امین کوں دی اصلی حالت اچ غار اچ بھیڄا ہا۔ ساݙے نبی سئیں پسینو پسینہ تھی ڳئے ہن۔ جبریل کوں اصلی حالت اچ ݙیکھ کے پگھرو پاݨی تھی ڳئے ہن۔ اللہ دے نبی پریشان تھیوݨ لڳ ڳئے ہن۔ جیڑھے ویلے پہلی وحی آئی، امام کائنات نے فرمایا، میں جبریل کوں دی اصلی حالت اچ ݙٹھے نی، اوندے 600 پر ہن، زمین کے گھن کے آسمان تک دا سارا خلا جبریل دے پریں تے بھریا ہویا ہئی۔ اللہ دے نبی گھبرا ڳئے ہن، جسم کمبدا ودا ہئی، ہتھ کمبدے ودے ہن۔ آپ نے اپݨا سامان چاتا، غار چوں نکلے، اپݨے گھر والے پاسے ٹر کے آئے۔ امام کائنات نے ٹردے آئے، ٹردے آئے، ہک ہک کوں حال نہیں ݙتا، ہک ہک کوں حال نہیں ݙتا۔ رستے اچ جتنا بندے ملدے رہ ڳئے، کہیں بندے کوں ݙسݨ گوارا نہیں کیتا۔ اگر بندہ اپݨی بیوی کوں رازدان چا بݨاوے، اگر بندہ اپݨی بیوی کے اپݨے حوصلے دی امید رکھدا ہوئے، اللہ اوندے سارے مسئلے حل کرݨے نہ آندے۔ جا جا تے مسئلے ݙسݨ والے کوں اوندے گھروں حوصلہ افزائی نہیں ملدی رہندی۔ جا جا تے اپݨے راز آؤٹ کرݨ والے کوں اوندے گھروں عزت نہیں ملدی رہندی۔ اللہ دے پاک نبی میں جلدی نال آئے، آ کر کے اپݨے گھر آئے۔ حضرت اماں خدیجہ میرے نبی دی بیوی آئی۔ بیوی دا نیک ہووݨا ضروری ہے۔ سکون دا ذریعہ پیسہ نہیں، سکون دا ذریعہ عہدہ نہیں، سکون دا ذریعہ زمیندار ہووݨ نہیں۔ اللہ قرآن وچ آہدے، بندے دی زندگی دے سکون دا ذریعہ اوندی نیک بیوی ہے۔ اللہ دے پاک نبی فرمائے، خدیجہ سمے روہنی، ݙسے روہنی، میݙے اتے چادر پا۔ لڳدا ایویں جیویں میکوں کجھ تھیندا ہووے، لڳدا ایویں جیویں میکوں کجھ تھیندا ہووے۔ آپ دا جسم کمبدا پیا۔ بیوی نیک ہونی چاہیے۔ کیویں ہونی چاہیے؟ اتھوں سکھو، اتھوں سکھو۔ آپ دا جسم کمبدا پیا ہئی، خدیجہ میکوں کجھ تھیندا پئے۔ حضرت اماں جان دی جگہ تے ساریاں بیویاں ہوون ہا، تے پہلے سب سدھی نہیں سݨن ہا۔ شرم نہیں آندی تیکوں؟ تیکوں کہیں کہ غار اچ ونڄ؟ اساں ہوواں، اساں مرنے شالا ڳیا کیوں آویں؟ ہیں؟ او ٹرک تلے آویں۔ تیکوں جو کئی واری سمجھائے۔ ساریاں بیویاں میرے سب کوں سمجھاویں، ایویں لڳدے جیویں ہلاکو لڳیاں کھڑیاں ہون۔ پتہ ہی نہیں لڳدا بھئی اے بیوی ہے۔ او پہلے ادھا مویا بندہ ودا ہوندے، سفر دا تھکا ترٹا، پچھوں ٻاہر چلا پتہ نہیں کتی لوگیں دے مندے جھلی ودا ہوندے۔ او جیڑھے گھر آندے، جتھوں امید ہوندی ہے حوصلہ ملݨ دی، اتھوں ہی وت ایہو جہے جملے ملے جو ہاں سڑ پیا۔ پچھے بندے جیوݨا ہوندے 60 سال تے مسے 35 سال بچدے، کیا ہویا؟ روز جو ایہو جہی ݙیݨ متھے لڳے، روز جو ایہو جہے مندے سݨنے پوندے۔ حالانکہ گھر، چار دیواری، اے زندگی دا حصہ، بیوی، اے اللہ نے اپݨے بندے دے سکون واسطے سارے سلسلے بݨائے۔ تے کئی لوگیں کوں میں روندا ݙٹھے اپݨے بیوی دی وجہ تے، کئی لوگیں کوں اڄڑدا ݙٹھے سے اپݨے بیوی دی وجہ تے، کئی لوگیں کوں بیمار تھیندا ݙٹھے سے اپݨے بیوی دی وجہ تے۔ اللہ آکھے بیوی ہووے، نیک ہووے تاں ٻیڑے سارے پار، تے ہووے کیویں؟ جیویں نبی دی بیوی سیدہ خدیجہ ہے۔ ایں نہیں سی آکھیا چکر کیا ہے؟ او ساکوں وی ݙس کیا مسئلہ ہے؟ میں تے اپݨے سڳے بھرا دے گھر اتے نہیں ویندا، جے تئیں میری ذات شریف میکوں آرڈر جاری نہ کرے۔ پہلے پچھدے ہیں، جی میاں مٹھو، میں ونڄ سڳداں؟ اساں کیڑھے پاسے چل پئے؟ اساں اپݨی واگ ڈور اپݨے بیویاں کوں ݙتی ہوئی ہے۔ ساری زندگی تباہ و برباد ہو چکی ہے۔ بیوی نیک ہووݨا ضروری ہے۔ اماں خدیجہ دی طرح۔ حضرت اماں خدیجہ جلدی جلدی چادر پیندن۔ تو پتہ ہے اماں خدیجہ تاجرہ عورت ہے، پیسے چ بہت زیادہ ہے، خاندان ہی اوندا عزت والا ہے۔ تے عام عورت نہ ہئی۔ ایویں نبی پاک دے جسم تے چادر پئی پیندی ہے، تے پہلے بھا نہیں سی گھدا، چکر کیا؟ نہیں، نہیں، جیڑھی ڳالھ ہے تہاݙی ٹھیک ہے، لیکن سݨو۔ تے اللہ دے نبی فرمایا، خدیجہ، میکوں کجھ تھیندا پئے، میکوں کجھ تھیندا پئے، لڳدے میں نہیں بچدا، لڳدے میری طبیعت دا مسئلہ ہے۔ امام کائنات دی گھر والی حضرت اماں سیدہ خدیجہ رضی اللہ عنہا اپݨے سر دے تاج تے چادر پئی پیندی ہئی تے نال پئی آہدی ہئی، کلا واللہ ما یخزیک اللہ ابدا۔ میرے سوہݨے سر دے تاج، پتہ نہیں کیا ݙیکھ آئے ہو، میکوں نہیں پتہ۔ میں نہیں پچھدی تہاݙے کہ تہاݙا کیا مسئلہ ہے، لیکن جہاں تک میرا فرض ہے، او تے میں پورا کراں۔ بیوی دا فرض کیا ہے؟ اے میرے سر دے تاج، کجھ نہیں، کجھ نہیں، خیر ہے، چادر مل گئی نا، کجھ نہیں، کجھ نہیں، کجھ نہیں تھی سڳدا۔ اے میرے نبی، کجھ نہیں ہو سڳدا۔ امام کائنات نے فرمایا، خدیجہ عجیب ہے، میں عجیب شے ݙیکھ کے آیا، لڳدے میکوں کجھ تھیندا پئے۔ آپ نے فرمایا، خدیجہ نے فرمایا، اللہ دے نبی، میں یقین نال آہدی ہاں، اللہ دی قسم چا کے آہدی ہاں، تہاکوں کجھ نہیں ہو سڳدا، کوئی دنیا دی طاقت تہاکوں پریشان نہیں کر سڳدی۔ اللہ دے نبی دی زندگی اچ زندگی ول آئی ہے، آپ دی پریشانی بھڄ ڳئی ہے، آپ دا حوصلہ ودھ ڳئے، اپݨی بیوی دے مٹھے جیہے جملے الاوݨ نال۔ بندے دی زندگی دا دارومدار وی بندے دی بیوی دے جملے تے ہے، تے بندے دے مرݨ دا دارومدار وی بندے دی بیوی دے جملے تے ہے۔ اماں جان آہدی ہے، میرے سر دے تاج، تہاکوں کجھ نہیں تھی سڳدا۔ انک لتصل الرحم۔ میں کئی واری ݙٹھے، تہاݙے رشتے دار تہاݙے نال زیادت کریندے ودے ہن، تساں انہاں کوں اپݨے سینے نال لیندے ہو ودے۔ جیڑھا رشتے دار کوں سینے نال لاوے، اوکوں دنیا دی کوئی طاقت ہلا نہیں سڳدی۔ اے میرے سر دے تاج، میں کئی واری ݙٹھے کہ لوگ بیچارے کمزور ہوندن، انہاں کمزوریں دا بوجھ تساں اپݨے مونڈھے تے چا رکھدے ہو۔ اللہ دے نبی، جیڑھا ٻئے دے بوجھ ونڈے، اوکوں کجھ نہیں ہو سڳدا۔ تے میں کئی واری ݙٹھے تساں مہمان نوازیاں کریندے ہو۔ اللہ پاک فرمیندے، بندے دے اتے ونڄݨ اچ، بندے دے اتے ونڄݨ اچ بندے دی بیوی دا کردار ہوندے، تے بندے دے تلے ونڄݨ اچ بندے دی بیوی دا کردار ہوندے۔ اگر بندہ ترقی کرݨا چاہندے، بیوی نیک ہوݨی چاہیدی ہے۔ اگر بندہ عزت پاوݨا چاہندے، بیوی نیک ہوݨی چاہیدی ہے۔ بندہ لیڈر بݨݨا چاہندے، بندے دی بیوی نیک ہوݨی چاہیدی ہے۔ ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما۔ بیوی ݙیکھو۔ ڈھیر ساریاں ڳالھیں ہن، کئی وار تساں ناراض تھی ویسو۔ ساݙا حال تیکوں کہیں ݙتے؟ حالانکہ ایں نہیں۔ لوچے سودھی جھلار چاچے، سا کوئی کہیں بچا۔ ہݨ اڳلی ڳالھ سݨ، بیوی کیویں ہووݨی چاہیدی ہے بھائی؟ ٻولو۔ بیوی ہے تے ہر شے۔ بیوی صبر والی ہے تے ہر شے۔ بیوی حوصلے والی ہے تے ہر شے۔ اگر بیوی نیک ہے، اور میں بندے کوں سلوٹ پیش کرنا، اے اپݨی زندگی دا بادشاہ بندہ ہے۔ اے اپݨی زندگی دا لیڈر ہے۔ اوئے جیندی بیوی اچ نیکی موجود ہے، ایں جیہاں دنیا دا بادشاہ کوئی ہے۔ زمیندار ایندے مقابلے اچ کجھ نہیں، عہدیدار ایندے مقابلے اچ کجھ نہیں، پیسے والا ایندے مقابلے اچ کجھ نہیں، ذہین فطین طاقتور ایندے مقابلے اچ کجھ نہیں۔ کہ سکون والی زندگی پیا گزریندے، جیں کوں رب نے بیوی نیک عطا کیتی۔ ایویں ہووے بیوی جیویں اماں خدیجہ۔ اللہ دے بیوی نیک، ربنا ھب لنا من ازواجنا۔ اے ایمان والے بیوی نیک منگدے ہن۔ اللہ دے ٻیا نبی ابراہیم علیہ السلام۔ اچھا ݙسو بھئی، آزمائشاں آیاں ہن حضرت ابراہیم تے؟ ݙسو، ہر آزمائش اچ نال کون کھڑا ہا؟ نیک بیوی۔ میں ہݨ ہک ہک دلیل ݙیواں تے جمعہ نے۔ ہر آزمائش اچ ابراہیم نبی دے کٹھے سپر پاور بݨ ڳئی ہے، کون بݨ ڳئی؟ ہاں، میں سمجھدا حضرت ابراہیم وچ صبر آیا ہی حضرت ہاجرہ دی وجہ توں، بیوی دی وجہ توں، حضرت سارہ دی وجہ توں۔ ورنہ جوان تے ادھا مویا تھیا ہوندا ہوندے، جیندے گھر نیک عورت نہ ہووے۔ جوان تے ٻاہر ٻہݨ جوڳا نہیں ہوندا، جیندی بیوی نیک نہ ہووے۔ دلیر ہوندے او بندہ، سینہ چوڑا کر کے ٹردے او بندہ، کھلدا ہسدا مسکراندا نظر آندے او بندہ، جیندی بیوی نیک ہووے۔ اللہ تے ساݙا نبی ہا حضرت ابراہیم، جیڑھا مشکل وقت ہے، بیوی نال کھڑی رہ ڳئی۔ ابراہیم دی ہمت ہئی اوندی گھر والی۔ حضرت ابراہیم دا صبر ہا انہاں دی گھر والی۔ حضرت ابراہیم دا حوصلہ ہا حضرت ابراہیم دی گھر والی۔ آہدے میں اللہ دے پکڑیس چا اپݨی بیوی کوں رلائس چا، ٻڈھیپے دی عمر ہے، پتر کوں وی رلائس چا۔ او بر بیابان گھدی ڳئے۔ سݨی ودے ہو نا؟ ریت دے ٹبے ہن، پاݨی دا ناں کائنی، درختیں دا ناں کائنی۔ چٹیل میدان، گرمی دی شدت۔ ونڄ کنیں ٻلہائے سی، چپ کر کے آوݨ لڳے۔ اللہ دے اساں ابراہیم دے دل دو ݙیہدے پئے سے۔ حضرت ابراہیم مونجھا اتنا ہا، پتہ نہیں بندے دا ہاں اٹھے چا ونڄے۔ بندہ اداس ہووے، الا ہی نہیں سڳدا، ٻول نہیں سڳدا۔ حضرت سیدہ ہاجرہ آہدی ہے، صحیح مسلم دے نیک بیوی دا تذکرہ ہے، تیرے سامݨے کھڑا کر۔ حضرت ہاجرہ آہدی ہے، میرے سر دے تاج، تساں گھروں سفر آئے، اتھاں گھن آئے ہو، میݙی کیا مجال میں تہاݙے کے پچھاں، تیاری کرائی میں، میں نہیں پچھاں، میکوں گھن آئے، میں نہیں پچھاں، تہاݙا آرڈر آ، میں تیار تھی ڳئی ہاں۔ اتھاں تاں پہلے مطمئن کرݨا پوندے، اڳوں ہاں آوے تاں ٹھیک، نہ تے ختم۔ اے میرے سر دے تاج حضرت ابراہیم، ساکوں اتھاں بر بیابان اچ چھوڑی ویندے ہو، تھوڑا جیہاں ݙسی ونڄو کہ وجہ کیا ہے؟ حضرت ابراہیم نبی آہدن، اپݨی مرضی نال نہیں ٻلہائی ویندا، میں اللہ دی مرضی نال ٻلہائی ویندا، اللہ دا آرڈر ایویں آئی۔ ہاجرہ، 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 سلام اللہ علیہا۔ حضرت ہاجرہ دے حوصلہ افزائی دے جملے ٻولݨ کوں سلام۔ حضرت سیدہ ہاجرہ دے صبر و استقرار کوں سلام۔ حضرت سیدہ ہاجرہ دی برداشت دے جملے کوں سلام۔ گھر ایویں نہیں وسدے۔ جے ترقی بغیر نیک بیوی دے ممکن ہووے ہا تے اللہ حضرت آدم دے بعد پہلا انسان عورت پیدا نہ کرے ہا۔ آدم دی زندگی وچ اللہ نے سب کجھ ݙتا ہا، لیکن بعد وی فرمائے نے، توڑے میݙی جنت وی ہے، توڑے میݙیاں نعمتاں وی ہن، توڑے توں نبی وی ہیں، ول وی تیݙا سکون لتسکنوا الیہا، حوا دی زندگی وچ۔ تیݙا سکون حوا دی زندگی وچ۔ جتنا مرضی تیرے اتے میں اللہ دیاں مہربانیاں کراں۔ حضرت ہاجرہ جواب ݙتی، اساں امت ماتم شروع کر ݙیواں، دھاڑ پٹکار شروع تھی ویا، علیحدگی اختیار کر ݙیواں، نوبت طلاق تک آ ونڄے، زیادتی کریندے، ظلم کریندے۔ بیان کہاں جدائیگی پیدا تھی ڳئی، اجڑ ڳئے گھر۔ مسیں جمعہ جمعہ اٹھ ݙینہہ تھئن شادی کوں، گھر اڄڑ ڳئے۔ کیونکہ اے عورت شادی تاں کر کے آئی ہئی، پر بندے دی بیوی نہیں بݨ سڳی۔ جیلے عورت بندے دی بیوی بݨݨ دا کردار ادا کرے، اللہ گھریں کوں اڄڑیندا نہیں، اللہ گھریں کوں وسا چھوڑیندا۔ جیلے عورت بیوی بݨے، اللہ ترقی عطا کرے۔ حضرت ابراہیم ککڑ دے آسرے نال ویندے تاں کیا جواب ݙیوݨا؟ ایویں اشارہ کیتے نے، اللہ دی مرضی ہے ہاجرہ، میݙے اتے ناراض نہ تھی۔ صحیح مسلم ہے۔ نبی علیہ السلام فرمائے، حضرت ہاجرہ آکھݨ لڳی، او میݙے سر دے تاج، شالا جُڳ جیویں۔ تیݙے سکون دی خاطر، تیݙے احترام دی خاطر میں ہاجرہ دا دھپ تے سڑݨ برداشت۔ اے ہے، او میݙے سر دے تاج، جی، ول ٻوجھے تھی کے کیوں پئے ویندے ہو؟ پریشان تھی کے کیوں پئے ویندے ہو؟ ول تہاکوں ٹینشن کیڑھی چاہیدی ہے؟ إذا لا يضيعنا، اے میݙے سر دے تاج، میں تہاݙی وفادار بیوی ہاں۔ میں تہاݙے نال وعدہ کریندی ہاں، ساݙے بارے تے اپݨے ٻچے دے بارے ٹینشن گھنݨ دی لوڑ نہیں۔ ساکوں یقین ہے کہ اساں اپݨے اللہ پاک دی بات منݨ تے تیار ہیں تے تہاݙی عزت دا لحاظ رکھݨ تے وی تیار ہیں۔ میکوں یقین ہے اللہ میکوں ضائع نہ کریسی۔ اللہ دے اساں آسماناں کوں ݙٹھا، حضرت ہاجرہ نے اپݨی بیوی ہووݨ دا حق ادا کیتا۔ اساں وت کیا کیتا ہئی؟ پاݨی جاری کر ݙتا ہئی، زمزم جاری کر ݙتا۔ اساں اوندے قدماں دی آہٹ ول قرآن وچ بݨائی سے، صفا مروہ دے چکر، حج عمرے دا حصہ چا بݨائے سے۔ اساں نیک بیوی ہووݨ دی وجہ توں مکہ تے بیت اللہ آباد کر ݙتے سے۔ اساں حضرت ابراہیم کوں پوری کائنات دا امام بݨا ݙتے سے۔ اساں حضرت ابراہیم کوں دنیا دا لیڈر بݨا ݙتے سے۔ وجہ کیا ہئی؟ اللہ دے بیوی نیک ہئی، حضرت ہاجرہ حوصلے والی ہئی، صبر والی ہئی۔ اللہ دے ایمان والیاں دی اے دعا ہوندی ہئی، اللہ بیوی شے ملے نہ ملے، بیوی نیک مل ونڄے، اللہ ساݙی زندگی سوہݨی بݨا چھوڑے۔ ایجھی نیک ہووے جیویں حضرت ہاجرہ۔ عورت دا نیک ہووݨا ضروری ہے۔ نبی سئیں فرمایا، إذا صلت المرأة خمسها، إن كانت المرأة صلت خمسها، عورت اگر پنج نمازاں دی پابندی کرے، صامت شهرها، رمضان دے روزے دا اہتمام کرے، وحصنت فرجها، اپݨی عزت دی حفاظت کرے، وأطاعت بعلها، اپݨے شوہر دی عزت کرے۔ عورت، اچھا، ٻئی ڳالھ ݙساں، مرد دی بنسبت عورت دا جنت وچ ونڄݨ سوکھا ہے۔ سوکھا۔ فرمایا، اے اگر نمازاں ہک، روزے ݙو، خاوند دی اطاعت ترائے تے اپݨی عزت دی حفاظت چار، اے چار کم کرے، میرے نبی دے چمݨے توں توڑ تاں سہی۔ آپ نے فرمایا، قیامت والی عورت اللہ دی بارگاہ وچ آئی کھڑی ہوسی، اللہ ایں عورت دے بارے فرمیسی، اوئے فرشتیو، جنت دے اٹھائے دروازے کھول ݙیو، اے مائی جتھوں دل آہدی ہے داخل تھی، جتھوں دل آہدی ہے داخل تھی۔ او جیندے واسطے قیامت والی جنت دے اٹھائے دروازے کھلن، ایں عورت نیک واسطے کیا اللہ دنیا وچ اپݨی رحمت دے سارے دروازے نہیں کھول سڳدا؟ جیڑھی عورت واسطے جنت دے اٹھائے دروازے کھلن، کیا ایندے واسطے اللہ سوہݨا رحمت نہیں کھول سڳدا؟ اے نمازاں پڑھدی ہے، اے روزے رکھدی ہے، اے اپݨی عزت دی حفاظت کریندی ہے، اے اپݨے خاوند دا آکھݨ منیندی ہے۔ فرمایا، ایندے واسطے جنت دے بوہے کھلن۔ عورت نیک ہووے تے بندہ بادشاہ ہووے، عورت نیک ہووے، بندہ اللہ دا ولی ہووے، عورت نیک ہووے۔ حضرت ابراہیم علیہ السلام تے حضرت اماں سارہ پھس ڳئے ہن، بندے گرفتار کر گھدا ہا۔ حضرت ابراہیم ٻاہر ہن، حدیث وچ آندے اماں سارہ اندر آئی۔ بادشاہ بری نگاہ نال ݙیکھݨ پوندا ہا۔ حدیث وچ آندے اماں سارہ دعا کریندی ہے۔ جیلے او ݙیکھݨ دی جرات کرے ہا، اماں سارہ اکھیں بند کر کے جملے الیندی ہے۔ عورتاں نیک ہی نہ ہوون تاں جملے کیویں الیسن؟ عورتاں نیک ہی نہ ہوون تاں دعا کیویں کریسن؟ آکھݨ لڳی، اللہ، اساں تاں ݙوہیں شوہر بیوی کلھے ہیں، پروردگارا، میں اڄ تک میݙے ابراہیم دے بغیر میݙو کہیں غیر مرد نے ݙٹھا نہیں۔ اللہ، میݙی عزت دی حفاظت فرما۔ اے مائی دعا کرے ہا، اللہ بادشاہ کوں فالج کر ݙے۔ وت دعا کرے ہا، اللہ۔ اینکوں بچا چھوڑ، اے مر ڳیا، اے ساݙے ذمے لڳسی۔ اڄاں دعا نہ مکدی، اللہ کوں بچا چھوڑیندا۔ وت او ݙیکھݨ دی کوشش کرے، وت دعا تھیندی، ترے واری ایویں ہویا۔ آخر کار انہاں آکھیا، میں اڄ تک ایہو جہی نیک عورت نہیں ݙٹھی۔ گھن ونڄو، ٻاہر جیڑھا جوان ہے اوندے ذمے لاؤ۔ ول آکھیس ذرا کھڑا ہے، وت گھر ڳئے، نال اوندی ہک دھی ہئی نوجوان جیندا ناں ہاجر ہا، اوکوں رلائی آئی۔ آکھیس میں پتہ نہیں تہاݙا کیڑھا عقیدہ ہے، میݙا کیڑھا، تیݙا نیک ہووݨ میکوں اتنا چنڳا لڳے، اے میݙی دھی تیکوں تحفے اچ ہے، ایندی تربیت وی ایویں کر چھوڑیں جیویں تیݙی تربیت ہے۔ تہاݙے کنے پچھداں صدر دین آلیو، کیا او بندہ بادشاہ کائنا ہا؟ کیا او سکون دی کوئی چیز دی کمی ہئی؟ کیا اوندے تے فوج کائنا ہئی؟ وت وی کیوں پیا آہدے میݙی دھی کوں ایویں بݨا چھوڑ جیویں توں ہئیں؟ نہ تے آکھے چا ساݙے کیتے ہر شے ہے پئی، ساݙے کیتے ہر شے ہے پئی، جیویں توں نیک ہئیں، میݙی دھی کوں ایویں نیک چا بݨا۔ حضرت سارہ ہتھ اچ ہتھ پا کے ٻاہر ڳئی۔ رب نے عزت بچائی۔ حضرت ابراہیم سجدے وچ ہن۔ صحیح حدیث ہے۔ اماں سارہ آکھݨ لڳی، میݙے سر دے تاج، تہاݙے سجدے اللہ قبول کیتے، ساݙے نیک ہووݨ کوں اللہ پسند کیتے۔ اللہ نے عزت بھی بچائی ہے، اللہ نے رہا بھی کر چھوڑی ہے۔ سارا دار و مدار بیوی دے نیک ہووݨ تے۔ تساں چاہندے ہو نا میں چادر سٹاں تے پیسے دی بھر کے گھر لیواں، ول بیوی کوں نیک بݨنا پوسی۔ تساں چاہندے ہو نا کہ تہاݙے علاقے دا ہر بندہ سلام کرے، ول بیوی دا نیک ہووݨا ضروری ہے۔ تساں چاہندے ہو نا کہ میں کہیں چنگل وچ نہ پھساں، ول بیوی دا حضرت ہاجرہ بݨنا ضروری ہے، بیوی دا حضرت خدیجہ بݨنا ضروری ہے، بیوی دا حضرت اماں سارہ بݨنا ضروری ہے۔ جیڑھے ویلے عورت نیک ہووے، اللہ اوندا سارے مسئلے حل کر ݙیندا۔ ایں واسطے بھائیو، جتھاں اللہ نے مردیں دا ذکر کیتے، اتھاں اللہ نے عورتیں دا وی ذکر کیتے۔ ایں واسطے دعا کر رہے ہیں، ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما۔ آخری بات، حضرت ابو طلحہ، انہاں دی گھر والی حضرت ام سلیم۔ کیا نام ہے جی؟ ام سلیم۔ کئی واری سݨی ودے ہو تساں۔ حضرت ابو طلحہ دے مہمان گھر آئی ودن، کجھ ہے کھاوݨ دی۔ تے ساݙے بیوی دا ری ایکشن کیا ہوندے او تہاکوں پتہ ہے۔ اوئے مہمان نوازی سکھا اپݨے گھر وچ، خیر پیدا تھیسی۔ مہمان نوازی۔ حضرت ام سلیم آہدن تھوڑا جیہاں کھاݨا بچا ہوئے تہاݙے واسطے، او رکھدی ہاں، اساں نہ پئے کھوسوں۔ اساں نہ پئے کھوسوں۔ مہمان نوازی دی کمال مثال۔ ساری رات ایویں بکھے رہ ڳئے خاوند بیوی۔ حضرت ام سلیم ݙیوے کوں بند کر ݙتے تاکہ مہمان رڄ کے کھاوے۔ اندھارا کیتے سی۔ سویرے the time تھئے۔ سویرے the time تھئے۔ جیڑھے ویلے حضرت ابو طلحہ مہمان کوں رلا کے آئے، نبی علیہ السلام مسکرا پئے۔ آپ نے فرمایا، ابو طلحہ، تیݙی بیوی دا انداز ݙیوے بند کرݨ والا، تیݙا انداز مہمان دے کٹھے ٻہہ کے بکھے رہݨ والا۔ اللہ عرش توں ݙیکھ کے، لقد ضحک اللہ، رات ساری اللہ تہاکوں ݙیکھ کے کھلدا رہے۔ اللہ تہاکوں ݙیکھ کے مسکراندا رہے۔ بیوی ہووے نا نیک تے اللہ عرش تے مسکراندے۔ اگر بیوی چنڳی ہووے، اللہ عرش تے وت ساریاں رحمتاں دا اعلان کر چکا ہے۔ حضرت ماتا ڈھیر، او حضرت اسماعیل دی گھر والی، جنہیں آکھیا، بابا جی شکر ہے، اللہ پاک نے ساکوں ٻہوں کجھ ݙتے۔ بڑے بڑے لوگوں دی تاریخ پڑھ، انہیں دی زندگی وچ مین کردار انہاں دے نیک بیویاں دا ہوندا ہے۔ اپݨی بیوی کوں نمازی بݨا، اپݨی بیوی کوں قرآن پڑھا، اپݨی بیوی کوں خیانت کے بچا، اپݨی بیوی کوں غیبت کے بچا۔ میری گھر والی میرے سامݨے جیڑھے ویلے کہیں دی غیبت کرے، میں ٹوک ݙیواں۔ میں تاں چساں چاہنا بھائی کہ اچھا، وت، اچھا، ول، ہاں، ݙیوی رہا۔ سب توں زیادہ سپورٹ میں کیا کرنا؟ ڈیلی میں گھر میں پہلے سݙنا، آؤ نکے دی اماں، کوئی حال احوال ݙیویں۔ او جیوݨ مائی آئی ودی ہے، کوئی حال۔ او فلانی مائی آئی ودی ہے، کوئی حال۔ گھر دی خرابی دی وجہ میں ہاں۔ گھر دی خرابی دی وجہ عورت ہے۔ بیوی نیک تاں ٻیڑے پار۔ اگر بیوی نیک نہیں ہے، پیسے نال کݙہیں سکھ نہیں آ سڳدا، عہدے نال کݙہیں سکھ نہیں آ سڳدا۔ عورت دی نماز دی فکر کر، عورت دے روزے دی فکر کر، عورت دے دین دی فکر کر۔ عورت نیک تے اولاد وی نیک، اولاد نیک، زندگی سکھی۔ اگر عورت نیک نہ ہوئی، اللہ نے اساں نوح علیہ السلام دی بیوی جہنم دی بھا دا ٻالݨ بݨایا، خیانت کریندی ہے۔ لوط علیہ السلام دی بیوی اساں جہنم دی بھا دا ٻالݨ۔ پالݨ بݨایا، خیانت کریندی ہے۔ نبی علیہ السلام فرمائے، الدنیا کلها متاع، دنیا سارے دا سارا سامان ہے، قیمتی سامان ہے، لیکن خیر متاع الدنیا المرأة الصالحة، بہترین جیڑھا دنیا دا قیمتی سامان ہے، او نیک عورت ہے۔ سونے کے بھی زیادہ، درہم کے بھی زیادہ، دینار کے بھی زیادہ، زمین کے بھی زیادہ، پوری دنیا ہک پاسے، نیک عورت ہک پاسے۔ والا آپ نے فرمایا، ترائے قسم دیاں چیزاں جیڑھے بندے کوں مل ڳئے، اے بندہ اتنا خوش نصیب ہے، پوری دنیا دا مقابلہ نہیں کر سڳدا۔ نمبر 1، جیندا گھر چنڳا ہے۔ نمبر 2، جیندی سواری چنڳی ہے۔ نمبر 3، جیندی بیوی چنڳی ہے۔ یعنی گھر بھی اچھا ہے، سواری بھی اچھی ہے، بیوی بھی نیک ہے۔ اے ترائے چیزاں جیڑھے بندے کے آ ڳئے، نبی سئیں فرمایا، پوری دنیا رل کے بھی ایندی خوش نصیبی دا مقابلہ نہیں کر سڳدے۔ ترقی کرݨا چاہندے ہو، زندگی سوہݨی تے سکھی گزارݨا چاہندے ہو، جیویں اپݨے آپ کوں دین وچ ڈھالݨ دی کوشش کریندے ہیں، ایویں اپݨے بیوی کوں بھی دیندار بݨاؤ۔ اگر اساں کنوارے ہیں، نیک بیوی دی تمنا کرو۔ اگر بیوی والے ہیں، تے اپݨی بیوی کوں دین سکھاؤ، تے نیک بݨاؤ، اللہ ٻیڑے پار کر ݙیسی۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ المبین۔